بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال، سنو فیس بک تے یوٹیوب چینل جدید سولر سسٹم۔ امید کرینداں کہ سارے دوست خیریت نال ہوسن تے سولر دے حوالے نال ہی اپڈیٹ، کیونکہ سولر دے ریٹاں دے وچ کل توں اضافہ تھئے، تاں مزید اڄ وی جیڑھا نا پوزیشن اس ٹائم we اضافے والی سائیڈ دے اتے ہے، تاں مزید وی آوݨ والی جیڑھی پوزیشن نظردی پئی ہے، ݙینہوار ݙو تک مزید وی ہو سڳدے اضافہ ریٹ دے وچ۔ تاں فی الحال جیڑھی پوزیشن مارکیٹ دی ہے، جیڑھی انفارمیشن ساکوں ملی ہے، او تہاݙے تے شیئر کریندے ہیں۔ تاں اس ٹائم جیڑھی پوزیشن ہے مارکیٹ دی، کیونکہ جو انفارمیشن ملی ہے کہ ریٹ پچھوں مال صرف اس ٹائم کینیڈین دا تھوڑا شارٹ تھیندا پئے، تاں او وی آوݨ والے، او وی کوئی مال شارٹ کوئی نہیں، صرف او امپورٹر جیڑھے ݙیوݨ والے مال، او صرف روکیندے پئن کہ تھوڑا ٻہوں ریٹ دی پوزیشن we مضبوط تھیوے، لیکن کوئی زیادہ نہیں نظردی پوزیشن جو کوئی اڳاں زیادہ لمبݨ تک ونڄ سڳے۔ اے تقریباً وی ریٹ کجھ ݙینہاں تاݨی یعنی کہ مزید ولا ڈاؤن تھی ویسن۔ لڳدا تقریباً 100% میری اپݨی رائے دے مطابق اے مصنوعی وی ہے جیڑھا روپیہ ݙو ریٹ اپ تھیندا پئے، تاں آوݨ والے ٹائم دے وچ کجھ ݙینہاں تے ولا اے تقریباً ایں ریٹ دے اتے ولا آسی، مزید ایندے توں کجھ نہ کجھ کم تھی ویسی، باقی اپ نہیں تھیندا۔ تاں اس ٹائم we position ایویں کہ جیڑھی ریٹاں دی ویسے ہوں لڳدی پئی ہے، تاں مختلف مال ہن پئے۔ ہݨ اس ٹائم ایسٹرو انرجی دا مال ہے، او زیادہ سیل تھیندا پئے، تاں اوندے ریٹاں دے وچ کجھ کمی، اضافہ تھئے۔ تاں ایویں یعنی کہ تقریباً 50 پیسے، 75 پیسے، 1 روپے تک ہر مال دے وچ اضافہ تھئے ریٹ they وچ۔ فقط صرف مال تھوڑا شارٹ تھیوݨ دی وجہ توں، اے نہیں کہ بالکل مال کوئی نہیں، مارکیٹاں دے وچ وی مال موجود ہن، کجھ تھوڑے مال ہن، تقریباً کینیڈین دا مال ہے جیڑھا تھوڑا مارکیٹ دے وچ کم ہے پیا، باقی اکثر مال مارکیٹ دے وچ موجود ہن۔ بس صرف اس ٹائم we position جیڑھی ہے نا، بس ریٹ اپ تھیندا پئے، مال شارٹ ان کر کے تے یعنی کہ ریٹ اپ کر ݙتے نے۔ باقی انشاءاللہ ریٹ اپ تھیوݨ والے کوئی نہیں، تقریباً آوݨ والے ایں ہفتے دے اندر اندر تقریباً ریٹ کنٹرول دے اتے آ ویسن۔ تاں ہݨ اس ٹائم تہاکوں مارکیٹ دی پوزیشن ݙساؤں جیڑھی اڄ دی سارے لئی دی ہے پئی، لونجی ہائیمو 6 اور 5، اوندی جیڑھی پوزیشن ہے پئی 27 توں 27.5 روپے پر واٹ، اور جیڑھی ہے پئی ہائیمو 7، او ہے پئی 610 واٹ، او ہے پئی 29 روپے پر واٹ۔ اور اس توں علاوہ باقی ہے جینکو این ٹائپ 585 what, single glass اور ڈبل گلاس، انہاں ݙوہاں دے ریٹ بالکل ہی سیم ہن پئے، کوئی خاص فرق کوئی نہیں انہاں دے وچ۔ پہلے 25 پیسے دا فرق ہئی، تاں 50 پیسے دا ہئی، ہݨ اس ٹائم اے سیم ریٹ تے وی چلدے پئن۔ تاں ٻئی ہک چیز میں ٻئی وچ ایڈ کیتی ونڄاں، ریٹ جیڑھے ہن، بعض اوقات مال آ ویندے چھوٹی والا لیڈ والا، چھوٹی لیڈ والا جیڑھا مال ہے پیا، اوندا ریٹ تھوڑا کم ہوندے وی اے وݙی لیڈ والے نالوں، کوئی 50 ہک پیسے دا تقریباً فرق ہوندے۔ تاں باقی ہوندا او وی اے گریڈ the ہے۔ تاں اے صرف چھوٹی لیڈ والا تے وݙی لیڈ والا جیڑھے مال ہن، تھوڑا what the فرق ہوندے، باقی اڳاں دکاندار جے کوئی ݙسیندا تاں کوئی نہیں، لیکن ایندے تھوڑا ریٹ the فرق ہوندے، ایں وجہ تے بعض اوقات دکاندار منگوا گھندن۔ تاں ایندی وی اس ٹائم جیڑھی پوزیشن ہے پئی این ٹائپ دی، او ہے پئی 28.5 روپے پر واٹ۔ اور اس توں علاوہ باقی ہے جینکو پی ٹائپ، او ہے پیا تقریباً 26 روپے پر واٹ، 26.5 روپے پر واٹ۔ اور اس توں علاوہ باقی ہے کینیڈین این ٹائپ ٹاپ کون، اوندی وی اس ٹائم جیڑھی پوزیشن ہے پئی، او وی 28.5 توں 28.75 روپے پر واٹ۔ اور اوندا مزید وی چانس ہن کہ مزید ہو سڳدے شام تک 50 پیسے مزید وی اپ تھی ونڄے۔ تاں باقی ہے اوندا پی ٹائپ the Canadian دا، او وی اس ٹائم 27 روپے پر واٹ ہے، 555 والا۔ اور ایندے توں علاوہ باقی ہے اوسڈا کمپنی دا مال، اوندا ریٹ اس ٹائم 24.5 روپے پر واٹ ہے، کیونکہ پہلے 24 روپے تک ہے۔ اور ایندے توں علاوہ اوندا پی ٹائپ دا جیڑھا مال ہے، او تقریباً 23.5 توں 24 روپے ہے اوسڈا کمپنی دا۔ اور ایندے توں علاوہ باقی ہے جے اے سولر، جے اے دی پوزیشن مارکیٹ دی وچ، اوندا وی جیڑھا این ٹائپ the مال ہے پیا، تقریباً 27، 27.5 روپے۔ اور جیڑھا پی ٹائپ the مال ہے پیا، تقریباً 25، 25.5 روپے، 26 تک وی ہے جیڑھا ڈبل گلاس ہے۔ اور اس توں علاوہ باقی ہے ٹرینا سولر، ٹرینا دی پوزیشن ایویں کہ اوندا وی جیڑھا این ٹائپ the مال ہے پیا 26.5 توں 27 روپے، اور اوندا جیڑھا پی ٹائپ the مال ہے پیا، او ہے پیا 25.5 توں 26 روپے پر واٹ۔ اور اس توں علاوہ باقی ہے کیو سیل دا، کیو سیل دا وی جیڑھا این ٹائپ the مال ہے پیا 580، 85 والا، تاں اوندی وی اس ٹائم جیڑھی پوزیشن ہے پئی، او وی ایویں ہے کہ تقریباً 26 روپے پر واٹ، اور جیڑھا اوندا پی ٹائپ the مال ہے پیا، او تقریباً 24 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی ہے انوریکس، انوریکس دی پوزیشن ایویں کہ اوندا وی ݙسیندے پئے، او وی تقریباً 30 روپے این ٹائپ دی پوزیشن ہے ڈبل گلاس دی، اور اوندا جیڑھا پی ٹائپ the مال ہے پیا، او تقریباً 28 روپے پر what. اور اس توں علاوہ سب توں زیادہ جیڑھا اس ٹائم ریٹ کھڑے، او ہے اوپیکس دا۔ اوپیکس سولر ہے پیا، اوندا وی وارنٹی سیم ہے پیا، وارنٹی کارڈ وی ہر پینل دا نال ہے پیا۔ او تقریباً اس ٹائم جیڑھی پوزیشن اوندی ݙسیندے پئن کہ 30 روپے پر what ہے، اوندا ریٹ 30 توں ڈاؤن تھیا وی کوئی نہیں، تے ساݙے لیے دے وچ۔ تاں اچھا پینل ہے پیا، او ہے 30 روپے پر what, 580 85 double glass. اور ایندے نال باقی انشاءاللہ جیڑھی انفارمیشن ہوسی تہاݙے تے شیئر کریسوں۔ اپݨا خیال کریسو، ݙیسو اجازت، اللہ حافظ۔